سلام و دروت، گلیں چاروکاں وش اتکے۔ مرچی من شمارا اوست ءِ یک واقعہ، بلکہ یک قصہ ای شمارا اشکنائیناں۔ آ واقعہ، آ قصہ اے وڑا ایں کہ مئے علاقہ ءِ تمپ ءِ یک ماسی، آئی ءِ گونڈوے چات ءِ توکا کپی، آئی ءِ پاد پرشی۔ گڑا آ وتی وس و واکا ہمودا بلوچی ٹک و ٹاک ءَ آئی ءِ پاد ءِ علاج کنگ ءِ کوشش کناں۔ دو سے روچا بعد اوں آئی ءِ پرشتگیں پاد ریش بیان بی۔ گڑا ماسی پدا وتی گونڈو ءَ زیری تربت ءَ کاری ہاسپٹل ءَ کہ آئی ءِ پاد ءَ علاج بکن۔ تربت ءَ آرگا چہ پد گڑا ڈاکٹر آئی ءَ گوشاں کہ تئی گونڈو ءِ پاد ءِ آپریشن ءَ 70 تا 80 ہزار خرچہ کیت۔ ماسی چوکہ تنگ دستی جنینے، آئی ءِ وس واکا چہ ڈن ایں۔ ہمے وہدا ماسی لوٹی کہ من واپس پدا وتی علاقہ بزاں واپس تمپا رواں۔ گڑا ہمے ساعتا مئے یک سنگتے بلوچ دوستی زاہد بلوچ، گڑا ماسی ءَ گندی کہ تئی مسئلہ چی ایں؟ چو منی مسئلہ اش ایں کہ منی گونڈو ءِ پاد پرشتگ و ما علاج واسطہ آورتگ۔ گڑا مئے کرا ہچو زر نیست کہ مئے علاج ءَ بکنی۔ گڑا ہمدا زاہد گوشی کہ من شمئے یک ویڈیو بنائیناں، من ویڈیو ءَ سوشل کناں، بگندے کہ راج دوستی یا قوم دوستی مردمی شمئے کمک ءَ بکن۔ گڑا زاہد ہمدا یک ویڈیو بنائینی و سوشل کن آئی ءَ۔ ہمے ساعتا گڑا مئے اوست سنگت ءَ یہ گندت۔ تربت ءِ کوآرڈینیٹر واجہ سید ظفر، گڑا ہمے نا داتگیں نمبر سرا فون کن، گڑا آ ماسی ءَ پدا گوں گونڈو ءَ راہ ءَ واپس لوٹائینی۔ گڑا کاینت اوست ءِ دستگیری بلوچ قوم راج ءِ، بلوچ قوم ءِ تپاکی ءَ گوں آئی علاج ءَ کن۔ بیا ما شما ہمے واقعہ چاریں کہ اے واقعہ چون بیتا۔ چی من وتی گونڈو کہ چہ اسپتال ءَ آورتگ اتنت، اناگت ءَ اے مردم منی دپا کپتاں، وتی مسئلہ اش بیان کت و مطلب 60 ہزار کلدار لوٹتا۔ ما چندہ بھی کتا، بلے چندہ ہمارا تقریباً 7000 کلدار جمع بوت۔ و ما نوں وت حیران کہ ما چے بکنیں۔ ڈاکٹر صاحب گوشی کہ یعنی گونڈوئے پادا سک باز ٹائم لگتا و دگہ مطلب دو سے روچ ءَ بعد اشی ءَ لازم آپریشن بہ بی، اگاں آپریشن نہ بیت گڑا اے گونڈل ءِ پاد خراب بی۔ آ تسلا داتاں و انشاءاللہ خیر بی۔ ویڈیو ءَ کشت و سوشل میڈیا دا فیس بک ءَ۔ تقریباً ساعتے ءَ بعد گڑا من فون ات کہ گونڈو کجیں؟ من گو کہ گونڈو ءَ شتگاں لوگا روگاں کہ آہاں زر چیزی و گون بوتا و واپس لوگا شتگاں، ما ہم روگاں۔ گڑا من گوشت کہ مرو۔ پدا منا سید ظفر صاحب ءَ منا فون کو، گوشت کہ تو مرو ہمودا بگو و اے مردماں واپس لوٹاریں مریض ءَ، ما اشی درائیں ہرچ درچ ءَ چہ اوست ویلفیئر فاؤنڈیشن نیمگا اشی خرچہ ءَ وت دیں۔ ما پدا فون کتاں، لوٹارینتاں و انشاءاللہ اللہ خیر کو، آپریشن گونڈلے ہم بوتا و پدا انوں وتی لوگ ءَ سریں۔ و ما باز باز منتواریں او ظفر صاحب ءِ کہ آئی ءَ مئے چار گزار باز کتا، شتا اتکا۔ و باز باز منتواریں اوست فاؤنڈیشن ءِ مطلب باسکانی کہ آہاں انچو کمک کتا۔ و دائما انشاءاللہ اے کار دائما جاری بباں۔ و ما سلامت باتے۔ مئے گونڈو ءِ پادے، مئے گونڈو ءِ کپتا چاتا پاد پرشتا۔ مارا گنجائش نہ بوتگ، ما بیاریں پہ ڈاکٹرے ءَ تربتے ءَ برسینے، دیر گوستا سر۔ مارا مرچی چار روچ ما آورتا دا اسپتال ءَ پیش دارگا، ما ڈاکٹر ءَ چارتا 80 ہزار لوٹتا، مارا گنجائش نہ بوتگ ما بدیں۔ ما پدا پترتگیں، روگا بوتگیں لوگا۔ شاباش، یعنی اوست والایاں، مئے براتا مارا۔